تو ویڈیو کے دوسرے قسط میں میرا سلام قبول کیجیے۔ تو اس ویڈیو میں ہم سیکھیں گے کہ اسلام میں اس تاریخی مقام کی کیا اہمیت ہے۔ تو ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ اس ویڈیو میں ہمارا دوست وہ اسلام کا تاریخی مقام دکھا رہا ہے جہاں حضرت آدم علیہ السلام اور اماں حوا کی ملاقات ہوئی تھی، تو جسے عام زبان میں اسے جبل رحمت یا جبل عرفات بھی کہا جاتا ہے۔ اس مقام کے متعلق مختلف روایات ہیں۔ پہلی روایت کہ یہاں پر جب حضرت آدم علیہ السلام کو جنت سے نکالا گیا تو اس پہاڑ پر اتارا گیا۔ دوسری روایت کہ اس پہاڑ پر حضرت آدم علیہ السلام اور اماں حوا کی ملاقات ہوئی تھی، جو دونوں نے گڑگڑا کر اللہ سے معافی مانگی تھی، تو اللہ تبارک و تعالیٰ نے دونوں کو معاف فرما دیا تھا۔ تاریخ میں یہ بھی ملتا ہے کہ حضرت آدم علیہ السلام کو سری لنکا میں اور اماں حوا کو جدہ میں اتارا گیا تھا۔ تو ایک روایت میں بھی یہ ہے کہ اس مقام پر ہمارے آقا سردار دو جہان حضرت محمد صلی اللہ علیہ وسلم حج کے دوران یہاں پر آ کر رکا تھا۔ تو اس مقام پر ہمیشہ رش ہوتا ہے، جو دنیا کے کونے کونے کے لوگ یہاں پر زیارت کے لیے آتے ہیں۔ یہاں کے لوگوں میں ایک بات عام ہے کہ یہاں پر زیادہ تر جو لوگ آتے ہیں وہ دعا کرتے ہیں، جو کہ یہ کہیں بھی ثابت نہیں ہے۔ تو الحمدللہ فرینڈز، اب یہ پہاڑ پر پہنچ چکے ہیں، جو آپ کو لوگوں کا ایک بڑا رش نظر آ رہا ہے۔ دیکھ رہے ہیں ایک بڑا مینار، جو کہ اس یاد کو تازہ کرنے کے لیے سلطنت عثمانیہ نے تعمیر کیا تھا۔ تو آپ کو ہمارا یہ ویڈیو کیسا لگا تو کمنٹس میں ضرور بتائیے گا۔